تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 566. در این برنامه همایون خرم، مجید نجاحی قطعاتی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 566 تک‌نوازان.